बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मुहतरम बुजुर्गों और दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का सबक पेश खिदमत है। पारा है हामीम, यानी कुरान शरीफ का 26वां पारा, सूरह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आयत नंबर 19। चलिए हम अपने सबक को शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़अलम अन्नहु ला इलाहा इल्लल्लाहु वस्तग़फ़िर लिज़ंबिका वलिलमुअ्मिनीन वल्मुअ्मिनात वल्लाहु यअलमु मुतक़ल्लबकुम वमथवाकुम। फ़अलम अन्नहु ला इलाहा इल्लल्लाहु वस्तग़फ़िर लिज़ंबिका वलिलमुअ्मिनीन वल्मुअ्मिनात वल्लाहु यअलमु मुतक़ल्लबकुम वमथवाकुम। वयक़ूलु الذين آمنوا लौला नुज़्ज़िलत सूरत फ़इज़ा उन्ज़िलत सूरतुम मुहकमतुन वज़ुकिर फ़ीहल क़ितालु रअयतल्लज़ीन फ़ी क़ुलूबिहिम मरज़ुन यंज़ुरून फ़ी क़ुलूबिहिम मरज़ुन यंज़ुरून इलैका। इस जगह पे ज़ाद या दो पेश ज़ुई, मरज़ुन यंज़ुरून इलैका नज़रल मग़शिय्यि अलैहि मिनल मौति फ़अौला लहुम वयक़ूलु الذين آمنوا लौला नुज़्ज़िलत सूरह फ़इज़ा
أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا
ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله
وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم صدق الله العظيم.